اج ساریاں تیاریاں ہیاں جی دلر شریف نیاں، کیاں کہ اتھے ہے جی عرس۔ اس عرس وچ شامل ہونے واسطے عوام آئی رہی ہے جی بڑے بڑے دوروں۔ اور اے عرس میاں محمد عالم بادشاہ ہوراں نا ہے۔ ڈالیاں کے اندر کھڑی رہے دربار پر چاڑھنے واسطے۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، سو تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اور ساڑی خدمت پھر حاضر ہاں جی ایک نویں ویڈیو کنی تے۔ اس ویلے میں موجود ہاں جی پلاک۔ اج ساریاں تیاریاں ہیاں جی دلر شریف نیاں، کیاں کہ اتھے ہے جی عرس۔ اس عرس وچ شامل ہونے واسطے عوام آئی رہی ہے جی بڑے بڑے دوروں، گڈیاں، موٹرسائیکلاں، ٹرکاں تے اور پیدل۔ اور اے عرس میاں محمد عالم بادشاہ ہوراں نا ہے، فلام دلر شریف۔ عوام ساں تکنے ہوسو بڑی سپیڈ نال جائی رہی ہے جی اتھے عرس وچ شامل ہونے واسطے۔ اساں اے وی چیک کرنے ہوسو کہ اتھے ڈالیاں وی آئی رہیاں اور ڈالیاں کنی تے عوام جائی رہی ہے جی۔ اساں وی جلنے آں جی اور شامل ہونے آں جی اس عرس مبارک وچ۔ اساں اپنا موٹرسائیکل کھلایا تے نیچے کافی تعداد اتھے گڈیاں وی پارک ہوئیاں وا، کیونکہ اے جگہ جیڑی ہے جی او ہے کنارہ، اتھے رش کونی ہونا ہے۔ اگر اساں اگے جاساں تے اتھے ذرا رش بہت زیادہ ہونا ہے، پھر ساڑا موٹرسائیکل گڈی پھنسی جاسی ہے، تے اتھوں بعد ہی نکلنا ہوئی جاسی ہے مشکل۔ تے اس ویلے میں موجود ہاں جی دلر شریف نی روڈے پر۔ تے نال ساں کی نظر اچھنا ہوسی ہے جی دلر شریف بازار۔ ٹرنا ٹرنا اس ویلے میں آئی گیا جی اونچائی پر۔ عوام ساں چیک کرنے واسطے آئی رہی ہے جی ڈڈیال نی طرفوں، چکسواری نی طرفوں۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو سر؟ ٹھیک ہے، سب آئے ہو؟ ٹھیک ہے، جزاک اللہ۔ اگر اس جا میں تساں کی دلر شریف چیک کرایا جی۔ اے ماشاءاللہ ساں چیک کری کنو جی، دلر شریف نا ایریا، ماشاءاللہ، اے سارا ایریا پہاڑی ہے۔ اساں اتھوں اگر نیچے نظر ماراں تاں عوام پیدل ڈالیاں وی اتھے گھنی تاں آئی رہی ہے بڑے بڑے دوروں۔ اساں دربار شریف ہی پہنچی آئے ہاں۔ تاں ہن اساں جائی رہے ہاں جی ڈالیاں نال سلام واسطے دربار وچ۔ اساں اس ویلے آئی گئے ہاں جی دربار شریف نے اندر ڈالیاں نال۔ اے ماشاءاللہ ساں چیک کرو جی دلر شریف دربار۔ اندر کھڑی رہے دربار پر چاڑھنے واسطے۔ باقی جلنے آں جی دربار نے اندر اور تساں کی دربار چیک کرا رہے ہیں۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ دعا۔ کیا ناں ہے؟ اللہ کا شکر۔ کیا ناں ہے؟ سردار حسین۔ کیا جا سو؟ ایسر۔ ایسر سو آئے ہو؟ اور یہ دربار میں سلام کرنے سے آئے سو؟ کوئی ڈالیاں شالیاں ہوئی جاندیاں نے؟ کوئی ڈالیاں شالیاں ہوئی جاندیاں نے؟ جی، ڈالیاں اساں دربار پر چاڑھی تے آئی گئے ہن باہر۔ تاں ہن اساں جاساں جی نیچے میلے وچ۔ عوام نا سمندر اتھے اکٹھا ہویا ہے جی۔ اے پار پیراں نی رہائش گاہ اور لنگر خانے جیہڑے ہیں نا جی، او وی سارے اتھے ہی پار ہے۔ تساں اتھوں کھلی تے نیچے نا ویو تساں چیک کرو جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارا علاقہ ہے جی۔ اے تے پار میلہ وی لگایا ہے جی۔ تے نیچے تساں چیک کرنے ہو گڈیاں تے موٹر سائیکلاں نی پارکنگ، ماشاءاللہ۔ اجا وی عوام آئی رہی ہے سٹل ڈالیاں گھنی تے جی۔ السلام علیکم۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی، شکر اللہ کی، اور خیر خیریت ہے؟ اللہ نا شکر۔ اج آئے ہو فیملی نال؟ جی ہاں۔ سلام کرنے واسطے؟ جی ہاں۔ کہڑی جا سوں آئے ہو؟ جی، خادم آباد سوں۔ خادم آباد سوں آئے ہو، اتھے پلاک نے ایریا دلر شریف۔ دلر شریف۔ سالو سال اچھنے ہو؟ ہر سالو سال۔ ماشاءاللہ جی۔ ہن کتھے تیاری ہے سانی؟ اس عرس شریف وچ لوکاں نی بڑی تعداد شامل ہونے سا اچھنی ہے جی۔ اور نہ صرف پلاک نی تھا عوام اچھنی ہے جی، بلکہ میرپور، چکسواری، اسلام گڑھ اور ڈڈیال نی عوام اتھا اچھنی ہے اس عرس وچ شامل ہونے واسطے۔ ماشاءاللہ ساڑے انکل ہور جی، رحیم بھائی نے والد صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اللہ پاک کرم ٹھیک ہے۔ ٹھیک ہو پتر ہوئے؟ اللہ نا شکر۔ ٹھیک ہے نا؟ دعا۔ اج آئے ہو دلر شریف؟ جی۔ سلام کرنے واسطے۔ سالو سال اچھنے ہو یا اج ہی آئے ہو؟ مرشد پاک نے جی اچھنا پینا نا، سرکار بازی دینی پینی ہے نا۔ جی۔ پہلے۔ تو پھل شل نچھاور کری آئے ہو؟ انشاءاللہ۔ تو ہن کتھے تیاری ہے؟ ہن جناب لنگر شریف کھانے آنا۔ جناب کی بولے ہن لنگر شریف۔ آنے لنگر انہاں نا بہت اچھا ہونا ہے جی۔ جی ہاں۔ کیونکہ اساں اگے بھی اچھنے رہے ہاں، ایک دو بار کھادا ہے، ماشاءاللہ بہت ہی اچھا ہے جی۔ سرکار لنگر ہے نا، انشاءاللہ بہتر سی۔ آؤ۔ چلو جی، دسو ہن جلنے ہاں جی فائنلی نیچے اور تساں کی چیک کرانے ہاں جی نیچے نا ماحول، کیونکہ میاں محمد عالم بادشاہ ہوراں نی رہائش گاہ نیچے ہی ہے اور لنگر خانہ جیہڑا ہے جی او وی نیچے ہے۔ تے اساں تکنے سو عوام ساری جیہڑی ہے جی اے لنگر آلی ہے۔ تے سٹل اگے عوام آئی رہی ہے، تے کچھ عوام جائی رہی ہے۔ دربار سوں نیچے آلا راستہ ہے جتھوں عوام پوڑیاں اپروں نیچے جائی سکنی ہے۔ اور نیچے روڈ ہے، گڈیاں موٹر سائیکلاں اگر تساں جانا ہے، تساں اتھوں جائی سکنے ہو جی اگے انہاں نی رہائش گاہ پر۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ بہت ہی بڑا عرس ہے۔ اے سامنے سارا پارکنگ ایریا ہے، اس وچ موٹر سائیکل اور گڈیاں پارک ہوئے۔ نال اگے تساں تکنے ہوسو اتھا لگایا بازار، اتھوں تساں کی جلیبی، پکوڑے، سموسے اور جیہڑیاں چیزاں آئیاں جی کھانے آلیاں، او تساں کی اتھوں ملی سکنیاں۔ اے تساں چیک کری کرو جی بازار، اس بازار وچ تساں کی فروٹ چاہیے، سبزی چاہیے، او تساں کی اتھوں ملسی ہے۔ ماشاءاللہ۔ السلام علیکم، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ فروٹ لایا نے؟ اے نویں ورائٹی آندی ہے اساں میلے وچ ہی۔ ماشاءاللہ۔ دعا کری کرو۔ خشک میوہ جات نی گڈی وی اتھا موجود ہے۔ باقی اس ایریے سارا کچھ تساں کی ملسی ہے۔ اے دیکھ ماشاءاللہ تساں چیک کرو جی، اتھا رونقاں لائیاں ہویاں۔ اس شاپ پر تساں کی ملی سکنے جی چپس، پکوڑے، سموسے، جلیبی، مرسے، مٹھائی، نگدی، مٹر، ہر طرح نی ورائٹی تساں کی اتھوں ملسی ہے جی، تلی وی۔ ماشاءاللہ، اے چاچے ہوراں نی دکان ہے، بہت فیمس اور مشہور دکان ہے جی۔ کیونکہ چاچے ہوراں نی شروع سے ہے جی، او بہت ہی پرانی ہے جی۔ ماشاءاللہ، او پار گیا تساں تکو ہے چاچے ساڑے ہوراں نی دکان۔ اے دیکھو چاچا بیٹھے۔ السلام علیکم، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جلیبی بنائی رہے ہو؟ ماشاءاللہ جی، چاچا چاٹ بنائی رہے عوام واسطے جی۔ عوام کھائی پی رہی ہے جی، انجوائے کری رہی ہے۔ چاٹاں نے آرڈر میں لینا لگیا ہوا اتھا عوام نے جی۔ کیا حال ہے جی؟ السلام علیکم۔ ٹھیک ہو جی؟ صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ۔ اور سناؤ؟ دعا۔ کیا ناں ہے پاپے نا؟ توصیف۔ کہڑی جا سوں؟ کالونی، چکسواری۔ طاہر ملک چکسواری۔ کالونی۔ نیو سٹی۔ سارے چکسواری نے ہو۔ جزاک اللہ، بہت شکریہ۔ اج آئے ہو میلے چ؟ جی، جی۔ سلام کری آئے ہو؟ تساں چاٹ کھائی رہے ہو جی، لنگر کیاں نہیں کھادا تساں؟ لنگر بھی ہن دیر تھوڑا جہا چکساں جی۔ پیٹ پہلے ہی بھری رہیا تے لنگر نا سواد ہی نہیں اچھن گیا۔ چاچے کی بھی راضی کرنا پینا نا۔ چاچے کی بھی راضی کرنا پینا۔ چاچا ناراض ہو جانا۔ ہاں۔ اساں نہ اچھنا، انہاں نا کم کتھوں ٹریا؟ تساں انہاں کم ٹورنے واسطے آئے ہو۔ جی ہاں۔ اگے ہی نہ ٹوری اڑیا انہیں۔ اگے ہی نہ ٹوریا۔ تے باقی کیسا لگا ہے؟ ماشاءاللہ، زبردست۔ الحمدللہ۔ سالو سال اچھنے ہو؟ سالو سال۔ جی، سالو سال۔ اس واری کوئی رش گھٹ نہیں سی؟ اس بار رش الحمدللہ ٹھیک ہے، الحمدللہ ٹھیک ہے۔ میلہ نکا آ۔ میلہ نکا نا۔ کیونکہ اساں 2 سال محلے پہلو آئے ساں، اس ویلے بن لگا سی میلہ۔ جی، جی۔ اس ویلے کافی تگڑا میلہ سی۔ جھولے شولے ہر چیز سی، بچے بہت سارے سن۔ بچے بہت۔ ٹھیک ہے، ہن الحمدللہ ٹھیک ہے، عوام ٹھیک ہے۔ زیادہ عوام رات کی جڑی ہے، قوالی۔ قوالی پر بہت اچھنی ہے۔ قوالی بھی آیا؟ قوالی بھی آیا۔ قوالی بھی آیا۔ کون آئی رہیا؟ یہ نہیں پتا کوئی، لیکن قوالی ہر سال ہے۔ اچھا۔ قوالی ہر سال، سال ہونی ہے۔ صرف ایک دیہاڑا ہی ہونا ہے یا دو ترے دیہاڑے؟ راتی۔ خالی رات؟ راتی ہونی۔ تک صبح ختم ہو جاسی ہے؟ جی، صبح۔ ڈالیاں بھی آئی رہی ہیں جی، ابو سلام علیکم واپس۔ پہلے اساں لنگر کھانے آلی جگہ آئی گئے ہاں جی۔ اے ہستی تساں پچھانو ہے، کیڑی ہستی ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ میں تو آخنا تساں لنگر کھائی تے ہضم کری رہے ہوسو۔ ہاں۔ ڈالی آئی رہی ہے جی۔ یہ ڈالیاں اساں چھوڑی تا آئی گئے ہاں اپر واپس لنگر آلی جگہ۔ ہن ساڑی مرضی ہے کہ کوئی لنگر، کیونکہ بھکھ بڑی ڈاڈی لگی ہے، بھکھ بڑی ڈاڈی لگی ہے۔ اتھا جگہ اساں کی نظر آئی رہی ہے، اپر چیک کرنے آں، اتھا کوئی جگہ خالی ہے، تے اساں چیک کری گئے جی۔ لنگر کھانے نی صورتحال، ماشاءاللہ، عوام اتھا آئی رہی ہے جی، کھانا کھانے واسطے، لنگر کھانے واسطے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، عوام نی بڑی تعداد اتھا آئی ہے جی۔ لنگر تقسیم ہوئی رہیا، لنگر آئی رہیا جی، پلیٹاں کی رکھی رہے ٹیبلاں پر عوام واسطے۔ ماشاءاللہ، تساں چیک کرو جی، ساڑے واسطے اتھا انہاں ہن پلیٹ رکھی ہے تے نال ہی منڈے۔ چاول۔ لنگر تساں تکو ہے، تقسیم کسا ہوئی رہیا، بالکل ایک لین چ ہوئی رہیا تقسیم، ترتیب نال۔ تے نال ہی رکھا ہے جی منڈے اساں کھانے آں تے لنگر کی کرنے آں انجوائے۔ تے فائنلی لنگر شنگر کھائی تے ہن اساں فری ہوئے آں تے تیاریاں ہوئی گیاں گھراں نی طرف۔ سٹل تساں تکنے سو عوام اتھا آئی رہی ہے، جائی رہی ہے اس عرس مبارک پر۔ بہت ہی بڑا عرس ہے جی، بہت ہی بڑا عرس ہے دلہ شریف والے۔ کیا یہ سب ویڈیو تکی ہوسی، اج نی ویڈیو دوران کسے قسم نی غلطی کیتی ہے، معاف کرے۔ بہت جلد نوی ویڈیو، دوست، فی امان اللہ۔